حسن حسين جي اما آهي، علي جي راڻي آ، ان وٽ هي پهتا هن شهزادا گلاب جا گل، جيجل مصلي تي بيٺي آ، هيڏو حسن پٽي جهليون بيٺو آ، هيڏو حسين جهليون بيٺو آ ته جيجل سلام ورائي ته اسان فيصلو ڪرايون. اما جيجل فاطمه سلام ورايو آ، سڄي پاسي ڏي تڪي ته حسن ويٺو آ ته کٻي پاسي ڏي حسين ويٺو آ. جيجل فرمائي ٿي، دعا جا هٿڙا کڻي ڪري پڇان ٿي ڪرين، پٽ ڏيو خبر ڪيئن آيا هو؟ سهڻو حسين ٿو فرمائي، اما اڄ فيصلو کڻي آيا آهون. حسن فرمائي ٿو، اما فيصلو کڻي آيا آهون، هي پٽي تي اکر مان لکيا آهن. حسين فرمائي ٿو، جيجل هي مان لکيا آهن، ڀلا ٻڌاء ته اکر ڪنهن جا ڀلا آهن؟ امڙ جيجل فاطمة الزهرا رضي الله تعالٰي عنه هيڏو حسن جي پٽي ڏي تڪيو، هيڏو حسين جي پٽي ڏي تڪي، ٻنهين ڏي تڪي ڪري امان فرمائي ٿي، مان دل ۾ سوچيم، جي چوندم حسن جا ڀلا ته حسين ڏڪندو، جي چوندم حسين جا ڀلا ته حسن ڏڪندو، مان فاطمه پنهنجن ٻچن جي دلن کي ڪيئن رڃايان؟ امڙ جيجل فاطمة الزهرا فرمائي ٿي، قربان وڃان، مان ٻنهين جي پٽين ڏي تڪي چيم، پٽ توهان جو فيصلو زور آ. اتي حسين سائين به روئڻ ويٺو ته حسن به روئڻ ويٺو. امان اڳ ۾ ناني ڏي وياسين، ناني بابي ڏي موڪليو، بابي بابي علي المرتضيٰ بابي ڏي بابي ڏي موڪليو، بابي توهان ڏي موڪليو آ، هاڻي تون به فيصلو ڪونه ٿي ڪرين. امان ٻي ڪهڙي واهه آهي جو ڪاڏي وڃون؟ امان فرمائي ٿي، پٽ توهان کي هيڏ ڪونه ٿي موڪليان، مان توهان جو فيصلو عرش واري رب جي حوالي ڪيان ٿي جيڪو ملڪن جو مالڪ آ، تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدڪ الخير انڪ علي ڪل شيء قدير. مان ملڪن جي مالڪ جي حوالي فيصلو ڪيانو ٿي، هاڻي توهان جي ڇا مرضي آ؟ ٻئي گلاب جا گل مرڪي ڪري چون ٿا، امان الله جو فيصلو اسان کي قبول آ، هي تون ۽ مان هو جيڪو رب جي فيصلي کي نه مڃيندا هون. اهي ٻئي گلاب جا گل چوڻ لڳا، امان ناني کان بابي کان توکان وڌيڪ اسان کي الله جو فيصلو وڌيڪ عزيز آ. امڙ جيجل فاطمه ٻه رڪعتا نفل شروع ڪيا، ٻئي پٽيون رکيون بيٺي آ، دعائيه هٿڙا کڻي ڪري چوي ٿي، الله! هي فيصلو مان دعا جي لاء عرض ڪيان ٿي، مولا! فيصلو مون ڪيو، فيصلو منهنجي وس ۾ ناهي، منهنجي بابي به موٽن، هنن جي بابي به موٽايو اٿن، مان به همت ڪانه ٿي سمجهان ته ڪنهن جي حق ۾ ڪيان، عرش وارا رب! مان هي فيصلو تنهنجي حوالي ڪيو اٿم ۽ آسان هاڻي تون ڪر. اما جيجل فاطمه فرمائي ٿي، هٿڙو چهري تي نه ورايم، مٿئون غيبي آواز آيو، فاطمه! فيصلو سولو ٿو ڪري ڏيانء، آسان ٿو ڪري ڏيانء. ست موتيء جا داڻا کڻي ڪري کي مٿي اڇلاء، ٻئي پٽيون سڌيون ڪري رک، جنهن جي پٽي تي ٽي ڪريا انهي جو درجو گهٽجي ويندو، جنهن جي پٽي تي چار ڪريا ته انهي جو درجو مٿي ٿي ويندو. اما جيجل فاطمه ٿي فرمائي، ٻچا! رب جي طرفون هي فيصلو آيو آهي، ست موتيء جا داڻا کڻي ڪري اڇليان ٿي. هاڻي حسن به تڪي ٿو، حسين به تڪي ٿو، اما منظور آ. جيجل فاطمة الزهرا مٿي ستي داڻا اڇليا. اما فرمائي ٿي، مان تڪيان ٿي، حسن سائين به هٿڙا کنيون بيٺو آ، حسين به هٿڙا کنيون بيٺو آ. حسن چوي ٿو، رب! منهنجو درجو گهٽ نه ڪجانء. حسين فرمائي ٿو، رب! منهنجو به شان گهٽ نه ڪجانء. ٻنهين جي اکين مان موتيء جي قطرن وانگر پاڻي ٿو ٽمي. اما جيجل فاطمه فرمائي ٿي، مان تڪيان ٿي. خبر تڏهن پئي ته ٽي داڻا اچي ڪري حسن جي پٽي تي ڪريا ته ٽي حسين جي پٽي تي ڪريا. اما فرمائي ٿي، مان تڪيان ٿي، ستون مڻيو الائي ڪاڏي ويو. هيڏي هوڏي ڏسان ٿي ته ستون مڻيو لڀي ئي ڪانه ٿو. اما فرمائي ٿي، حسن به پريشان ته حسين به. اما ڪاڏي ويو؟ هيئن جو تڪيون ته ڏسون ته سبحان الله ستون مڻيو مٿو ٽنگيو بيٺو آ. اما فرمائي ٿي، مان به انتظار ۾ آهيان، حسن حسين ٻئي گلاب جا گل به انتظار ۾ آهن. هو چوي ٿو، ربا! منهنجو درجو گهٽ نه ڪجانء. هي چوي ٿو، الله! منهنجو به شان گهٽ نه ڪجانء. اما فرمائي ٿي، مان به تڪيان ٿي، خبر تڏهن پئي ته ٽڙڪو ٿي ويو. ستين مڻي مون ٻه اڌ ٿي ويا. هڪڙو اڌ اچي ڪري حسن جي پٽي تي ڪريو، ٻيو حسين جي پٽي تي ڪريو. مٿون هاتفي آواز اچي ويو، فاطمه! جي اهي توکي پيارا آهن، منهنجي علي کي پيارا آهن، منهنجي محمد کي پيارا ٿي، اهي مان خدا کي به پيارا آهن. جيڪي انهن سان پيار ڪندا، مان رب به انهن سان پيار ڪندم. اتان معلوم ٿيو جيڪي نبي سائين کي پيارا ها، علي سائين کي پيارا ها، اما جيجل فاطمه کي پيارا ها، الله کي پيارا ها، چئو اسان کي به پيارا آهن. جيڪو انهن سان عداوت رکندو انهن جا ٻئي جهان برباد هن. منهنجا دوستو! اهل بيتن سان پيار ڪيو، نبي جي گهراڻي سان پيار ڪندؤ ته رڱجي ويندؤ. دنيا توهان کي ڀلايو آ ته صحابه جي انهن سان عداوت هئي. مان چوان ٿو توکي غلط سمجهايو آ. صحابه سان انهن جي محبت هئي. واه قربان وڃان مان ڪهڙي هنن جي تعريف بيان ڪيان ڪلمي وارو حضرت عمر فاروق وقت جو بادشاهه آ صدر مملڪت وزير اعظم آ صدر ملڪ جو فاروق اعظم ان جو پٽ حضرت عبدالله نالي حسن حسين ٻئي راند پيا کيڏن ڊڪندو آيو چي ادا مون کي به پاڻ سان گڏ راند کيڏاريو. گلاب جي گلن چيو، ادا! تون اسان سان راند نه کيڏي سگهندين، ڇو؟ چي، تون اسان سان ٺهندين ئي نه، ڇو ته تون اسان جي نوڪر جو پٽ آن، اسان گلاب جا گل شهزادا نبي جا، پاڪ محمد عربي جا ڏوهٽا هون، معمولي شيء ناهي، تنهنجو منهنجو پٽ صدر صاحب جو پٽ سان راند کيڏندو، تون ناز ڪندين ته منهنجي پٽ جي صدر صاحب جي پٽ سان ياري آ، وزير اعظم جي پٽ سان دوستي آ، تون خوشين ۾ نه ماپندين، گلاب جا گل ٿا چون، ناهي ضرورت اسان کي تنهنجي، ڀل تنهنجو پٽ، تنهنجو پيء وزير اعظم آ، ليڪن ان جي پٽ کي راند نٿا کيڏارين، چون ٿا تون اسان جي نوڪر جو پٽ آن، تون نٿو ٺهين. ڇوڪرو روئيندو ويو، وڃي پيء کي دانهن ڏنائين، اسان ته ڪنهن وڏيري جي پٽ سان فٽ آهيون ته ڳوٺ ۾ لڏائي ڇڏي، سمجهو ٿا ڪين ڪو؟ پر منهنجي سهڻي علي المرتضيٰ جي ٻچن جڏهن هن کي پري ڪيو آ، وزير اعظم، صدر مملڪت، حضرت عمر وٽ پٽ روئيندي دانهن ڏني آ، چيائين، بابا! مون کي حضرت حسن حسين راند کيڏڻ نه ڏني آ، اڃا مون کي دڙڪا ڏئي چيو تون نوڪر جو پٽ آن، پري ڀڄي وڃ. چي بابا صحيح ٿو چوين يا غلط؟ چي بابا بلڪل. چي هل. حضرت عمر سائين هليو. کيسي ۾ ڪاغذ به وڌائين، قلم به کنيائين. ٻئي گلاب جا گل بيٺا، ٻنهن وٽ اچي ڪري پهتو. چيائين پٽ حسن حسين، منهنجي پٽ کي توهان ائين چيو آهي ته توهان منهنجي نوڪر جا پٽ آهيو، مون سان راند نه کيڏيو. تو اسان جهڙا ٿوري آهو ته بهادرن جا ٻچا ها چو دليرن جا پٽ به دلير هوندا آهن بهادرن جا پٽ به بهادر هوندا آهن چون ٿا چاچا اڳوڻي به چيو آ هاڻي به چئون ٿا تون اسان جي نوڪر جو پٽ آن ڇا ملڪ جو بادشاهه وزير اعظم عوام جو نوڪر ناهي خدمتگار ناهي چوڻ لڳو بلڪل چئين مون کي ڏاڍي خوشي آ جو مون کي نوڪر ۾ شامل ڪيو اٿو مون کي لکي ڏيندؤ چئين ها سائين. تو اسان جهڙو هجي ته لکي ڪاٿي ڏيندو؟ چوندو بابا لکت مارائيندي آ. ٻئي لکي ٿا ڏين. لکت کان پوء صحيحون به حضرت ۽ حضرت عمر ٿو فرمائي حسن حسين کي ته مون کي صحيحون به ڪري ڏيو. ٻئي صحيحون به ڪري ٿا ڏين. پوء پڇا ٿا ڪرن بعد ۾ چاچا ڇا ڪندين؟ چئين بابا ڳالهه ٻڌو. جڏهن مان مري ويندم پوء ان کي وصيت ۾ ڪيون ويندم. جڏهن مان مري وڃان اها چٺي منهنجي کفن ۾ رکي ڇڏڻ. جڏهن ميدان قيامت جو ڏهاڙو ٿيندو، اها پرچي مان پنهنجي رب کي ڏيکاريندس. مان تنهنجي نبي جي غلامي ته ڏئي آيو آهيان، پر تنهنجي نبي جي ٻچن جي به غلامي ڏئي آيو آهيان، جي اهو عمل قبول آ ته مون کي جنت ڏي. انهن جي ته پاڻ ۾ محبت هئي. مان چوان ٿو جنهن کي نبي جي ٻچن سان محبت ناهي، نبي سان پيار ناهي، اهو بيڪار آ، اهو دنيا ۾ ڄمي ئي نه ها، اهو دنيا ۾ اچي ئي نه ها، ڀلو هو. تڏهن ڪنهن خدا جي بندي چيو، جس دل ۾ محمد ڪي الفت نهين هي، جس دل ۾ محمد ڪي الفت نهين هي، سمجھ لو ڪه قسمت ۾ جنت نهين هي. مان چوان ٿو جنهن کي نبي جي دل ۾ محبت نه هوندي، انهن کي اهل بيت نه هوندي. جنهن کي آل بيت جي محبت ناهي سمجهو نبي جي محبت ناهي، جنهن کي نبي جي محبت ناهي چئو اهو ايماندار ڪاٿون ٿي سگهندو، اهو جنت ۾ ڪاڏهون ويندو. مان دعا ڪرڻ آيو آهيان الله تعالي نبي جي صحابه ۽ اهل بيت جي غلامي نصيب فرمائي، انهن سان سچو پيار سچو عشق نصيب عطا فرمائي. دوستو حياتي تي ڪو به ڀروسو ناهي، موت اچي ويندو قبر ۾ هليو ويندي پر اڪيلو پيو هوندي ڪو به گڏ نه هوندئي. انهن يارن نبي جي پيارن سان نه ڦٽائجان، نبي جي اصحاب اهل بيت سان نه ڦٽائجان. انهن سان پيار ڪجان جن کي منهنجو محمد عربي جن جي چپن کي چوسيندا ها، جيڪي پاڪ محمد رسول الله پنهنجي سيني تي سمهاري ڪري ننڊون ڪرائيندا ها، اهي ڪيڏا نه شان ۽ مان وارا هوندا. جيڪي نبي سائين جي ننڍڙي نياڻي جا ٻچا آهن، جو اسان کي پيارا آهن. نبي جا گلاب جا گل هن، جن کي منهنجو محمد رسول الله، نبين جا سردار نبي، امام الانبياء پيار ڪرين، جو اسان به انهن سان پيار ڪنداسين. مان دعا ڪرڻ آيو هان الله تعالي سڀني ڪلمي وارن کي نبي جي سچن پيارن ڏوهٽن سان پيار نصيب ڪري جن کي زندگي ڀر هن قرآن سان وفاداري هئي جن قرآن مجيد جي ڪري پنهنجي دين جي ڪري جانيون قربان ڪري ويا ٻچا قربان ڪري ويا شهر ڇڏڻ برداشت ڪيائون ليڪن پاڪ محمد جي دين کي ڪونه ڇڏيو هيو. مان انهن جي تعريف جي سيرت حسين تي هلان ته ڪم از ڪم ٻه ٽي ڪلاڪ اڃا کپن. بس مان هاڻي اچان ٿو ٻئي پهلو تي. منهنجو سهڻو حسين، مسلمانو! مان ان جي ڪهڙي تعريف بيان ڪيان. مسلمانو! الله جي ذات جو قسم بهادر هو، بهادرن جا چئو ٻچا به بهادر، شيرن جا ٻچا به شير هوندا آهن. جن ڪربلا وارن ڪوفي وارن منهنجي سهڻي حسين ڏي خط موڪليا. منهنجو سهڻو حسين! انهن جي خطن تي يقين ڪري ان شهر ۾ پهچي ويو جيڪي غدار بڻجي بيهي رهيا. ڪوفي وارن جن خط لکيا دشمنن جي صفن ۾ تلوارون کڻي بيهي رهيا. حسين فرمائي ٿو ظالمو خط به توهان لکيا ها ته هاڻي ڳالهه ٻڌ حسين يا ته جنگ جي تياري ڪر يا ته جنگ جي تياري ڪر يا ته يزيد جي بيعت قبول ڪر. حسين ٿو ظالمو توهان کي پتو ناهي مان ڪنهن جو ٻچو آهيان منهنجو نانو به بهادر امان به بهادر منهنجو بابو به بهادر هو. ڪٽا ڪر گردنين بتلا گئي هين ڪربلا والي ڪڀي بندي ڪي آگي جهڪ نهين سڪتي خدا والي چئي ٿو شهادت ڪي حقيقت ڪو سمجهتي هين خدا والي شهادت خوب اس ڪي the گئي هين ڪربلا والي. واه حسين تنهنجي عظمت کي تنهنجي جرئت ۽ تنهنجي بهادري کي مان سلام ڪندو هان. اڄ پوري دنيا جيڪا ايماندار آ منهنجي محمد عربي جي پياري ٻچي جي عظمتن کي سلام ڪندي آ. او بي قدرو هي دين مفت ۾ نه مليو اٿو. هي خون جون نديون وهائيندي آيو آ ليڪن تو اسان کي اما جي جهولي ۾ ڪلمي دولت ملي آ. هي صحابه جي قرباني آ، اهل بيتن جي قرباني آ، جتي منهنجي علي اصغر جو خون وڙو آ، قاسم سائين جو خون وڙو آ، پر پاڪ حسين جو خون پاڪ وڙو آ. مسلمانو دين معلوم ٿيو ته قرباني سان آيو آ، هي خون جا درياء وهائيندي آيو اٿم، سمندر وهائيندي آيو آ. مان دعا ڪرڻ آيو آهيان ته الله تبارڪ و تعاليٰ اسان کي هن دين جي مٿان هلڻ جي توفيق عطا فرمائي. ڪلمي وارو اهو حسين آ، چوي ٿو او ظالمو ٻچا قربان ڪري ڇڏيندم. ٻچا ڪهائي ڇڏيندم پر ناني محمد جي دين کي ڪونه لڄائيندم. مان دعا ڪرڻ آيو آهيان ته الله تبارڪ و تعاليٰ صحيح نموني سان تو اسان کي رب حسيني بڻائي. صحيح حسيني اسان تڏهن بڻباسين جڏهن حسين جي نقش قدم تي زندگي گذرندي. اسان حسيني سڏائيندا هون، اهل بيت جا حبدار سڏائيندا هون پر حسين وارو طريقو اسان وٽ ناهي. حسين قرآن جو حافظ به هو، عالم به هو، قاري به هو، مان ڪهڙي ان جي تعريف بيان ڪيان، منهنجي پاڪ محمد رسول الله نبين جي نبي پاڪ پيغمبر پاڻ ان جي تعريف ڪئي آ، فرمايائين ان الحسن والحسين سيدا شباب اهل الجنه. سائين جن فرمائن ٿا دنيا وارو حسن حسين ٻئي منهنجي جنت جي جوانن جا سردار هوندا. مان دعا ڪرڻ آيو آهيان ته الله تبارڪ و تعاليٰ توهان اسان کي انهن سان محبت نصيب عطا فرمائي. انهن دين جي ڪري جانيون قربان ڪيون. علي اڪبر قربان ٿي ويو، علي اصغر قربان ٿي ويو. او مسلمانو اتي سهڻي حسين پنهنجي مٿي کي ڌڪ نه هنيو، سيني کي ڌڪ نه هنيو آ، مٿي منهن ڪري چوي ٿو انا لله و انا اليه راجعون مولا ٻچا به تو ڏنا ها ورديون به تو وڃين ٿو حسين کي تو رب جي رضا تي راضي رهڻو آ. ڇو ته قرآن ٿو فرمائي ڪيڏا به ڏک اچن ڪيڏيون به تڪليفون اچن ته بي صبري نه ڪجو واويلا نه ڪجو صبر کئون مان الله کان مدد گهرجو. ڇو ته قرآن فرمائي ٿو، يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين الله فرمائي ٿو، اي ايماندارو! ڏک ملنو، ڏکن جا پهاڙ مٿو ڪري پونو، بي صبري نه ڪجو، واويلا نه ڪجو، صبر ۽ نماز سان مان خدا کان مدد گهرجو، ڇو ته صبر وارن سان مان خدا جي ذات گڏ آ. حسين صابرين هو. حسين جا ٻچا به صبر وارا، حسين جو خاندان به صبر وارو، جن جو نانو محمد عربي نبين جي سردار نبي، جن کي صبر جي لولي ڏني هئي، جن کي صبر سيکاريو هو، انهن ته پنهنجي صبر ڪندي زندگي گذاري آ، ٻچڙا قربان ٿي ويا. هو ته قرآن ٿو فرمائي، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون ولنبلونڪم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبة قالوا انا لله وانا اليه راجعون. رب جو قرآن فرمائي ٿو، جيڪي الله جي راهه ۾ قتل ٿي ويا آهن، اهي مئل ناهن، زنده آهن، مان خدا وٽ کائن پيئن ٿا. هر نعمتون انهن کي ملن ٿيون. سائين ڪاٿي لکيل آ فرمائي ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضل ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم الا خوف عليهم ولا هم يحزنون. قرآن ٿو چوي. الله کي هر شيء ملي ٿي، انهن کي ڪو غم ناهي، ڪو ڳڻتي ناهي، اهي خوش آهن، کائن پيئن ٿا، جنت ۾ ساون پکين جي مثل هي مزا ماڻيندا ٿا وتن. منهنجا دوستو ۽ منهنجا پيارا ڀائرو! رب شهيدن کان پڇا ڪندو آهي، شهيدو! ڏيو خبر، ڇا کپيو، اڃا ڪجهه کپيو ته ڏيانو؟ شهيد چون ٿا، مولا! جي بار بار پڇين ٿو ول ته سڀ ڪجهه ملي ويو آ. جي گهڙي گهڙي پڇين ٿو ته منهنجا رب اسان کي ساڳي زندگي ڏي ته واپس دنيا ۾ وڃون. واپس اسان کي موڪل وري دين جي لاء لڙون، تنهنجي دين جي دشمن سان مقابلو ڪيون، لڙدي لڙدي شهيد ٿي وڃون. ڇو ته جيڏو شهيد ٿيڻ ۾ مزو آ، ايڏو ٻي شيء ۾ مزو ناهي. ڇو ته جڏهن شهيد شهيد ٿيندو آ، هو ڪلمي وارو ان جو روح جسم کان جدا ٿيندو ناهي، شهيد کي رب جو ديدار نصيب ٿيندو آ. شهيد معمولي شيء ناهي، شهادت وڏو مقام آ. نبي سائين فرمايو جيڪو شهادت جي دعا نٿو گهري، وڻيس ته يهودي ٿي مري، وڻيس ته نصارو ٿي مري. هر گهڙي الله کان دعا گهر ته الله مون کي شهادت جو موت ڏي، الله مون کي شهادت جو موت ڏي، رب مون کي شهادت جو موت ڏي، ڇو ته جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ماڻهو قبرن مان اٿندا. نمازي اٿندا، حاجي اٿندا، سخي اٿندا، سڀ اٿندا پر شهيد به اٿندا. شهيدن جي جسم مان تازو تازو خون ٽمندو ايندو. الله فرمائيندو، ٻانهو ڏيو خبر توهان جي جسم مان خون ٿو نڪري. شهيد چوندا، منهنجا رب تنهنجي دين جي ڪري ٻچا قربان ڪياسي، اولاد قربان ڪئي سي، سائين جان ڏيڻي پئي به جان به تنهنجي نالي تي قربان ڪئي سي. الله فرمائي ٿو، ٻانهو جو منهنجي ڪري توهان هر شيء قربان ڪئي، ملائڪو پوء انهن سان ڪهڙو حساب ڪندو، جن منهنجي صدقي سڀ ڪجهه قربان ڪري ڇڏي. ڊائريڪٽ انهن کي مان الله راضي آهيان انهن کي جنت ۾ داخل ڪري ڇڏيو. شهيد معمولي ناهي، شهادت وڏي عظمت آ، اهو مقام حضرت حسين جي ٻچن کي مليو آ، پر منهنجي سهڻي حسين کي به اهو مقام مليو آ، جنهن ڪربلا جي ميدان ۾ واهه جو مقابلو ڪيو اٿئي، اڪيلو جوان آ، پر دشمن جي سامهون ڊٽيو بيٺو آ. تڏهن ته ڀٽائي صاحب ڇا ٿو چوي، ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون. چئي ٿو ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، جهيڙو يزيدن سان جنبي جوڙيائون، منهن نه موڙيائون پسي تاء ترار جو، ٻچا شهيد ٿي ويا ليڪن تلوارون هلن ٿيون، واه حسين تنهنجي نالي تان قربان وڃان، تنهنجي عظمت تان قربان وڃان، تنهنجي مان ۽ مقام تان قربان وڃان، ٻچا تڙپن ٿا پيا اکين جي سامهون نماز جو ٽيم ٿو ٿئي، منهنجو سهڻو حسين منهنجو دلبر حسين ٿو فرمائي شمرا توکي پتو ناهي هي ٽيم ڪهڙو آ، هن ٽيم تي منهنجو نانو مدد جمعي جو خطبو ڏيندو هو، پري ٿي ته مان الله جو فرض پڙهي وٺان. حسين نمازي هو، حسين نماز ۾ نماز ۾ محبت ۽ پيار سان زندگي گذاريندو هو. حسين فرمائي ٿو ظالم ائين تون مون سان مقابلو ڪري نه سگهندين، پري ٿي مان الله جي نماز پڙهان، پوء ڀلي تون مون سان وار ڪجانء، مون کي شهادت ملي ته رب جي سجدي ۾ ملي. تڏهن ڪنهن خدا جي بندي چيو، شيوا زمانه ۾ يه مشهور همارا، سر ڪٽوانا عبادت ۾ هي دستور همارا. او منهنجا دوستو الله جي ذات جو قسم اهي جوان ها اتي شمر ٿو چوي حسين پاڻي نه ڏينداسي بغير وضو جي نماز ڪيئن پڙهندين حسين فرمائي ٿو شمرا بي دين جاهل توکي دين جي ڪهڙي خبر الله فرمائي ٿو فتيمموا صعيدا طيبا جاتي پاڻي نه مليو پاڪ مٽي سان تيمم ڪري نماز پڙهڻ توهان جو ڪم، توهان جي نمازن کي قبول ڪري جنت ڏيڻ مان الله جو ڪم آ. حسين سائين مٽيء سان تيمم ڪيو. تيمم ڪري رڪوع کان سجدي ۾ آيو آ، ڇا ٿو پڙهي؟ سبحان ربي الاعليٰ. ڪنهن جي تعريف ٿو ڪري؟ جيڪو ٻنهي جهانن جو مالڪ آ. ڇا ٿو چوي؟ سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ. چئي ٿو مولا تنهنجي ذات پاڪ آ، مان ته تنهنجي ذات جو حق ئي ادا نه ڪيو آ، ٻچا قربان ڪري ڇڏيئين پوء به چوين ٿو رب مان تنهنجي ذات جو حق ئي ادا نه ڪيو آ، صرف سجدي ۾ پيو آ، تڏهن ڪنهن خدا جي بندي چيو سجدي تو سب ني ڪيي ليڪن حسين ڪا نيا انداز هي، اس ڪي همت پر اس ڪي جرئت پر علي المرتضيٰ محمد مصطفيٰ ڪو ناز هي. چئي ٿو علي بابا نبي نانا شرافت هو تو ايسي هو سر سجده گلي خنجر عبادت هو تو ايسي هو. حسين سجدي ۾ پيو آ گلي ۾ خنجر وهندي پئي آ پر نماز پڙهندو پيو آ. تڏهن ڪنهن چيو آ نه مسجد ۾ نه مندر ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سائي ۾، نه مسجد ۾ نه مندر ۾ نه بيت الله ڪي ديوارون ڪي سائي ۾، نماز اشڪ ادا هوتي هي. तलवारों के साए में। वाह हुसैन, तुंहिंजी हिम्मत खे सलाम आ, तुंहिंजी जुर्रत खे सलाम आ, तुंहिंजी बहादुरी खे सलाम आ। गर्दन कटबी पई आ, पर रब जी नमाज़ पढ़ंदो पियो आहियां। अॼु मां दुआ करण आयो आहियां त अल्लाह तबारक व तआला सभिनी खे नमाज़ी करे। मुंहिंजा प्यारा भाइरो, जे हुसैनी सॾाए थो नमाज़ पढ़णी पवंदई, छो त मुंहिंजे सुहिणे हुसैन ज़िंदगी में नमाज़ कान छॾी आहे, मुंहिंजे मुर्शिद इमाम अली ज़िंदगी में नमाज़ कान छॾी आहे, मुंहिंजे पाक बहादुर बि मदीने जे मीर नमाज़ न छॾी आहे। ओ हैदरी सॾाइण जो हक़दार जॾहिं तूं बणबे, जॾहिं तूं वटि नमाज़ हूंदी, तुंहिंजे बच्चनि खे नमाज़ हूंदी, तुंहिंजे घराणे खे नमाज़ हूंदी, छो त नबी जे घराणो नमाज़ी हो, अहल बैत नमाज़ी हो, मुंहिंजो इमाम अली नमाज़ी हो, हसन हुसैन नमाज़ी हो, सभिनी खे नमाज़ सां मुहबत हुई त अल्लाह तोखे मूंखे बि नमाज़ी करे। मुंहिंजा दोस्तो, नमाज़ को करणो नाहे, नमाज़ को सिवा कुझु बि न आहे। हुसैन करबला जे मैदान में नमाज़ पढ़ी ॾेखारी, सर वञे त वञे, बच्चा वञनि त वञनि, औलाद वञे त वञे, ख़ानदान वञे त वञे, पर हुसैन जी नमाज़ न वञे। मतिलब मैदान क़यामत में रब मयार ॾे नाने जे साम्हूं त हुसैन सुख में नमाज़ पढ़ी, ॾुख में मां विसरी वियो हुमि छा? इहो हुसैन आहे जंहिं ॾुख सुख में अल्लाह जी नमाज़ न छॾी आहे। त मां दुआ करण आयो आहियां, रब तोखे असांखे नमाज़ी करे, पंज वक़्त पंज दर ते झुकण वारो करे। मुंहिंजा दोस्तो, हे मुहर्रम जो महीनो आहे, हे भलारो महीनो आहे, हिन महीने में उन्हनि क़ुर्बानी ॾिनी आहे। मालूम थियो त दीन क़ुर्बानी सां आयो आहे। असां बि महिनत करे हिन महीने में पंहिंजी वक़्त जी क़ुर्बानी करे पंहिंजे दीन जूं ॻाल्हियूं बि ॿुधूं, हिन महीने में तिलावत बि कयूं, हिन महीने में अहल बैतनि जी तारीफ़ बि कयूं, हिन महीने जे अंदरि जीअं उन्हनि कयो आहे उहे ज़िंदगी गुज़ारियूं, पर पंहिंजी मनचाही ज़िंदगी न गुज़ार। जे पंहिंजी मर्ज़ी वारी ज़िंदगी गुज़ारी अॻियों ॾाढो ॾुखियो थींदे, नबीअ जे दीन ते ज़िंदगी गुज़ारींदे ॿेड़ा पार थी वेंदई। तॾहिं मदीने जे मीर फरमायो, दुनिया सिजनुल मोमिन व जन्नतुल काफिर। मुंहिंजे नबी फरमायो, दुनिया काफिर जे लाइ जन्नत आहे, मोमिन जे लाइ दुनिया क़ैद खानो आहे। जीअं वणे मर्ज़ी पंहिंजी हलाए, पर मोमिन अल्लाह जी मर्ज़ी खां सवाइ ज़िंदगी न गुज़ारींदो, उते मरंदो वेंदो, दुनिया छॾींदो वेंदो, जन्नत जे हुनजे इंतज़ार में हूंदी। मां दुआ करण आयो आहियां त अल्लाह ताला मुड़नी मुसलमाननि ते राज़ी थिए, मुड़नी नबी जे आशिक़नि, नबी जे अहल बैतनि, नबी जे हुबदारनि सां प्यार रखण वारनि ते अल्लाह राज़ी थी, सभिनी खे जन्नतुल फिरदौस जो लाइक़ बणाए। मूंखे घणो वक़्तु इजाज़त नथो ॾे, इंशाअल्लाह ज़िंदगी रही त वरी अहल बैतनि जी तारीफ़ बयानु कबी, सुहिणे हुसैन जी, अलीउल मुर्तज़ा जी तारीफ़ बयानु कंदी। बयानु कंदे कंदे मां चवां थो मुंहिंजी ज़िंदगी पूरी थी वञे, इन्हनि सुहिणनि जी तारीफ़ कंदे कंदे जवानियूं ख़तमु थी वञनि, ॿियो असांखे छा खपे। इंशाअल्लाह ताला वरी ज़रूरु मौक़ो मिलंदो। वमा अलैना इल्लल बलाग। अल्लाहुम्मा अंत सलाम व मिनक सलाम व इलैका यरजु सलाम, हय्यना रब्बना बिस्सलाम व अदखिलना दारुस सलाम। तबारक रब्बना व तआला या ज़ल जलाली वल इकराम। मुंहिंजा अल्लाह जेके बि ॿुधण वारा आहिनि सभिनी खे सीरत हुसैन ते हलण जी तौफ़ीक़ अता फरमा, सभिनी खे अहल बैत जो ग़ुलाम बना, नबी जे अहल बैतनि सां प्यार नसीब अता फरमा, सभिनी खे पाक नबीअ जो हुबदार बना ऐं क़यामत जे ॾिहाड़े सुहिणे नबी जी शफ़ात नसीब फरमा। या अल्लाह, असां सभु गुनहगार, बदकार, सियाकार जेके बि मजलिस में वेठा हूँ, इन्हनि सहाबा अहल बैत जी तारीफ़ जन ॿुधी आहे, सभिनी जो वेहणु अचणु क़बूल फरमा। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व बारिक व सल्लिम। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। सल्लल्लाहु तआला अला खैरि खल्किही मुहम्मद व आलिही व सहाबिही व अहल बैतिही अजमईन बिरहमतिका या अरहमर राहिमीन। ला इलाहा इल्लल्लाह। हसन हुसैन।